ہاں مادری، جب تک چکا نہ کشے، شما اسکول چر نہ جنے۔ پیسہ نہ دیے شما۔ واجہ، منی گونڈوا مکش، اے وانا بلی چم پبا۔ تو پہ دگرانی چک واسطہ چیا وتا کشت؟ تو روئے پنڈے و لوٹے گدوچی کنے، دگرے چک وانینے۔ انا، انا، انائی، انا درد دوائی، بانور جلا بے بند، ما تربتی نیائی۔ ماشاءاللہ گڑا۔ مادر گنگا ترگے نہیں، من کار نہ کن، مادر من گرک کے کلی۔ واجہ توبہ، توبہ، توبہ۔ واجہ من ہی وڑیں گپ مگوش۔ نہ ما اے وڑیں کار کتا واجہ، نہ ما اے وڑیں کار کئیں۔ ما اشاں دست ءَ بستگاں، من اے وڑیں کار مگوش۔ رستگا تو کار من جواب دیا۔ ہاں؟ ہمودا رستگا تو من جواب دیگا ہے۔ یا اللہ، دعائے عرشا چہ گوشتا، اے واجہ منی حقانی جستا بکا، اے واجہ، تو کاشک بتا چہ واجہ رندا بکپا، یا اللہ۔ یہ مادری بگائے ہستے نا۔ ایشی ءَ سجک بازار گند کتا اشتا۔ اے گونڈواں ہرابیں راہ پیش دارگا ایں۔ تو ادے نندگے قابل نئے، تو وتی بونڈکاں بند، چداں چی برو۔ واجہ بلے ما ہچ غلطی کارا نہ۔ ما تو گودی ڈاکی دوچی، سوری بھی ما آلوئی جائیں، و لیٹی گری۔ بس، بے ادب۔ تو مردمان دروگ بند کنے، راست گوش بس تو ئے۔ تو وتی جندا بچار، تئی گپ باور کنگی گپ آ۔ واجہ، ہما کہ کرش با کنا، نشہ با کنا، علاقہ ہما ہراب کتا۔ اسکول ہستی، ماسٹر ڈیوٹی نہ دیاں، اسپتال ہستی، ڈاکٹر نہیں۔ بابا، من پسا گت، من اسکول نہ رویں۔ انا، من چو، برو بوان، اسکول لازم برو۔ من پسا کہ من نہ رویں۔ تو گولی وارتا، تی پاشا کوش بی، تی لیپ رچگا نہ یا، اسکول برو لازم۔ ما مرچی نہ رویں، من پسا کہ من زند پانتا۔ من چو اسکول برو، تو گوشے من وانی ڈاکٹری بی، میں اسپتال ڈاکٹر نی، تو ڈاکٹری بی، غریبی علاج کرے۔ سر پیسہ لوٹیں، باندا اس لازم بیارتی کو۔ آؤ منچو، ما ہوں ملا تیارا مرچی، ما شما گوما کائی گو مرچی، ماسٹر گوما گپ جی، شما چاو کے کی بورے، ما تاکہ چامی شودی یا کائی آؤ، منچو باستا بڈا۔ مختار، بیا ادا بابا۔ ہاں سر۔ مختار، تو برو سے کلاس آ۔ ہاں۔ نصیب اللہ توار کن۔ ہاں۔ نصیب اللہ عبدالواحد۔ May I come in, sir? یس۔ نصیب، تو وردی کجا بیٹا؟ من بازار رہوں، کیچو وردی زورگا۔ آ، کیچا رو شہر نے، بلے وردی بزور شہر نے؟ آؤ۔ او، تی ابا زر داتا تا پیس۔ چہ برگ بدے شہر بابا۔ آؤ۔ سلام علیکم۔ وعلیکم السلام۔ سر جوڑے؟ جوڑے، ڈڈے، وشے۔ برابرے؟ نازرکے طبیعت وشے؟ الحمدللہ۔ اللہ پاک ترا وش کنا۔ ہاں مادری، جب تک چکا نہ کشے، شما اسکول چر نہ جنے۔ پیسہ نہ دیے شما۔ بکم چ پیسہ دیگت کہ تو۔ انا واجہ، کمو روچے منا مہلتا بدے، ما گودی زرتا دوتکا تیار کتا رہی رسینی کہ رانگیری تی زر رندے۔ بچار 6 ماہ زر رند پراں۔ اے ٹیچر کدا وانینگا تنخواہ لوٹاں، اے چپراسی کدا کار کنا سجے روز تا اے دریچے تنخواہ لوٹاں، ایشا چمود جیبا بدے، او اسکول آدے کار در چنگا بل۔ سر، ما مرچی رئی گودا رسینی، ای گودے زر گیری، ما ترا انشاءاللہ ای ہمے ماہ توکا پارک کئی۔ بس شر رے، بلے اگاں اے ماہ زر نہ داتا، گڑا مجبور تی گونڈو بکشی۔ انا واجہ، منی گونڈو مکش، ای وانا بلی چمی پب۔ بس شر رے، تری ماہ انگا برنگو۔ تئی باز باز منت واراں۔ ما دکاندار گرے گیش لاپا نہیں۔ مارا دگہ کار و دندا نہیں، ہمیں گودی دوچی، میں چی لاپی وری چیزی پیسہ، انشاءاللہ، ای ماہ ما ترا کاری دئی، گودا بانو کے گدا سینی، کرا گیری، ترا کرا دئی۔ شر، شر، ہمینچو باز باز مہربانی کہ تو برے آپی بر، من بکر آپی بر۔ آپ نوری، آپ نوری۔ شما میں ماتتا نہ کرے کے کم۔ ہاں، ہر وقت آؤ۔ شر، شر۔ گونڈو اول اللہ ہے، دومی تئی میار۔ شر، آؤ۔ شر، اللہ میار۔ زر کاری دئی، بے فکر بو، شری، شر۔ وشی۔ وش دل بس، وش۔ سلام علیکم۔ وعلیکم السلام۔ بانو چون ئے؟ ہاں، شکر، جوڑ ئے، تو وش ئے؟ ڈاکٹر برابر، نازک طبیعت وش ئے؟ شکر الحمدللہ وش ئے۔ ہاں۔ اشی بانو، ما شپ و روچ کتا، تئی گود ہما زبان مطابق ہم تیار کتا آرتا۔ آؤ، شر کتا، دیر نی۔ دیری نہیں بانو۔ بلے، ہما 6 ماہ پورا ایں۔ مادری، اے تو منی دل ء تباہ نہ کتگاں چہ؟ من ترا گوشت، ایشاں مستر کن، اے ٹٹ زے، ایشاں مستر کن، اے تو کسان کتگاں نگبت۔ بانو، اے دوچ کوان جاگہ ہراب ہے بانو؟ ہراب یو ایشاں، اے کسان ارت کتگاں تو، اے زے، اے ٹٹ، اے جالار۔ اے درو تو ارت کتگاں نگبت؟ ارت تو نا، ہمے وڑا ہیں بانو، منا مسکت ء گود گونا دوچگا، بارنے گود گونا دوچگا، یکے ای گپ نہ جتا بانو۔ نزانی ہمیشی تو منی دل ء تباہ نہ کتا، آ وڑا کہ من ترا گوشتگا تو نگبت آ وڑ و نہ کتا۔ نو ما چون بکنی؟ اے بانو بچاری، منی دوچ واب بچار۔ دوچ تئی شر ء، بلے تو کسان کتگاں نگبت، ہچو کسان نہ کننت۔ من ترا گوشتگا، ہما گد من ترا پیسرا پیش داشتگا، تو ہمائی وڑا و بکتے نگبت۔ ٹپائے مطابق دوتکگاں، ٹپا ہمیشہ نو دوچا کجا مستر تے ما۔ نگبت ٹپائے مطابق ما دوتکگا بانو۔ ہاں، بلے شر تو من دل ء تباہ نہ کتگاں، خیر ما تو زر ء دئی۔ ہاں بانو من زر ء بدے کہ من اسکول فیس جمع کنگیاں کہ ماسٹر منی گونڈو اسکول چہ کشتگاں۔ تو پہ دگریں چک واسطہ چیا وتا کشت؟ تو روئے پنڈے و لوٹے گدوچی کنے، دگرے چک وانینے۔ انا بانو، اے دگرے چک نا، اے منی چکاں۔ اول اللہ، دومی شہ من رودینگایاں۔ بارے کجا و چطور چونیں چکاں تو زرتگ و آورتگاں؟ پودینگ و رودینگا ئے۔ انا بانو، اللہ ء رودینگا ئے۔ من گوشی واناں، چمی پباں، پہ وتا شر باں۔ من گوشی گریب و گربگے مدتا کناں۔ مئے اسپتال ء ڈاکٹر نی، مئے اسکول ء ماسٹر نی۔ من گوشی واناں، چمی پباں، پہ وتا شر باں۔ بانو من گوشی ماسٹر و ڈاکٹرے باں، مئے بازار ء پائدہ دیاں۔ بانو روشی زر نہ بدے، من زاں کہ من بازی کاری است۔ اے تئی زر ما دئی پیارا۔ بانو گڑا وشی، ہاں؟ ہاں، واللہ۔ اللہ پاک ترا مدد با۔ بسم اللہ۔ چونے زرینہ؟ وشی، تو وشے؟ الحمدللہ، شکریں۔ دگہ شما طبیعت وشیں؟ الحمدللہ، خیریں۔ تو نفر راہ داتا کہ مادوری ء بگو بیا، کرائی گدی ہستیں۔ ما اتکگاں ہمے گدے رندا۔ ہاو، گدی ہستی، شر کہ تو اتکگے، بلے ٹکاں تو چچکا دوچے؟ کوان ٹکی؟ بانو کریمہ۔ بانو کریمہ 1500 ٹکی۔ 1500 گرانی، من ترا 1000 دئیں تو دوچے۔ 1000؟ آ، بانو 1000 کوا بی، 1500۔ 1000 ما وقتاں دوتکا کہ سیر کلو آرت 50 کلدہ بوتا، مرچا 120 کلدہ کلو آرت تی۔ گرانک انگا زر دوچگائیں۔ گرانک، گرانک نہ دوچی۔ اے گپ تو وت گوشے، وتی دپے وشیا۔ گرانک 1000 دوچی، پکو۔ گڑا منی دوچ و گرانکے دوچ، منی دوچ واباں، گرانکے چیاں دوچاں۔ تو انو راشنا بچار آزمانا شتا، شما گوشا انگا ٹکی ہما 1000 کلدہ بی بی، تانا ٹک نہ بڑی۔ راشن چون بڑتا، گڑا ٹک اوں بڑتا، 1500 دنیا دوچگا، تو گوشے 1000۔ مئے ہمے گدے کاری، سوچنے کاری، ما دگہ کار و دندہ یو نزانی، ما ڈاکی گد دوچی، لاپ بی وری، او گونڈو وانگا دی، دگہ ما چی کار دندہ کتو کنی بانو؟ ترا و رسی، تو وڑ وڑی جاگہ روے، لوٹ و تما کنے، تئی تماشا ایں۔ راست گوشی، تئی دست بارے کجا کجا سکیں، تو کجا کجا روے؟ شری من ہمے گپ بگو، تئی نام مادوری چطور بوتا؟ بلے، اے وڑ من نام لیچتا کہ مادوری من سک دوست بوتا۔ ما ہر وقت مادوری فلم چارتگا و مادوری ناچ سیکھتگا۔ مادوری چون وشی ناچا۔ ما گڑا سورانی سرا شتگا، مادوری وڑا ناچ کتا۔ مردمان چارتا گوشتی، پورا مادوری جندی ناچا ایں۔ گڑا مادوری، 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 اے نام متا منا لچے۔ ہاں، بزاں ہمے واسطہ تئی نام مادوری کپتا۔ مادوری، یلہ دے بارے تو منی گدا گڑا چچکا دوچے۔ بچا بانو، آخریا تئی ٹیکی ما 1300 دوچی۔ 1300 چہ کمتر منا گنجاش نہیں۔ شر گڑا منا انو بندیگ نیستاں۔ ما بیگا بندیگاں زوری، گدے تلا دیں گڑا بیگا من گونڈوے دینی، راہ دینی۔ بلے صاف دوچو۔ انشاءاللہ ترا ہچ شکایت نہ رسی، منی دوچانی شکایت کسا نہ کتا، ترا شکایت ہچ نہ رسی۔ ٹیم سر تے گدا دوچی نو تیار کئیں۔ ہاں، یا سمو، مشوکی دپی دے قربانا۔ مشوکی ترا دئیں، پر تو ہمے مادوری ناچ ہم بے کمر پہ۔ یار، تو مشوکی دپی کئی دکان زرتگاں؟ مشوکی دکی نہ۔ ہاں، مانا یکی گولی اشکی چونی۔ درو، مشوک درو۔ سجی لوسی بور دیتگاں میں۔ بلے بارے چون مادوری ناچ تو زبرے گڑا۔ مادوری ناچ بے کمر پیش دار۔ مادوری ناچا کہ من زبرا کہ مادوری نام من پہ بوتا۔ ہاں، پر کم سری نہیں گڑا۔ مشوکی دا پکے نہ بوتا۔ بانو ترندم بزو۔ مشوک ترند شاچو کنے۔ انا، انا، انائی، انا درد دوائی، بانو رے جلا بے بند، ما تربتی نیائی۔ او! ما شوتا گڑا۔ زبری کمبا، زبری شو۔ یار مرچی ما جنکی دینا، چونیں شر رنگیں جنکی آ قسمے۔ اے جنک تو کجا دیستا؟ اے یار جنک ما دی چہ اسکولی گود گورا، اے شمبے لوگ دمکا چہ روگا آیا۔ ایو گزابے کے چوکیں۔ گزابے کے چوکیں؟ او، یک دوران دم اول ڈیپ داتا میری۔ یار اسے نمبر یار وڑ کنے۔ اسے نمبر یار وڑ نبی۔ ایشی نمبر یکی وڑ کت کو کن۔ کئے؟ مادوری۔ مادوری نہ جنینانی کرا جنینی، مردینانی کرا مردینی۔ تی ہمی مادوری بس تی نمبر وڑ کت کو کن۔ مادوری اے وڑے کار نہ کن۔ مادوری، مادوری پتے کن یار، مادوری کن، مادوری نہ کن۔ مادوری مشکل یار تی کار نہ کن۔ مادوری اگاں ادا ترگی نہیں، من کار نہ کن، مادوری من گرگ کئے کلی۔ ایشاں بل، ایشاں مادوری، بل دور داتا، مادوری من تو ور رو مادوری اگریں۔ مادوری من گرگ کئے، من جندی کے کلی نہیں مادوری۔ مادوری نہ کن۔ مادوری من کار ہم کن، بیچاری بارے ادا چکری بارے کار کن، من تو دوئیں ور رو، ایشاں یلہ دے۔ مادوری، شریں من ترا دیست۔ منا پہ تو بلاہیں کارے است۔ واجہ من وشاں، شما منا کارے بگوشے، من شمئے کارا بیائیں، منی دل سرد بی۔ واجہ بلے شما مارا کار نگوشے، شمئے کارانی کنوک مچیں، شما باید جاگے مارا نوکر کتے لگائینتیں۔ تو منی ہمے کارا بکن، من مئے پتا گوشیں، ترا کارے یا نوکری لگائیں، تو چے کار کت کنے؟ منا توری اسکول چپراستی بکن، ہرچ وڑی کار گوشے من حاضراں۔ تئی کار بی، تو بزان تئی کار بوتا، تو بس منا مردمے نمبرا بیار بدے۔ بلے واجہ من تیاراں، تو کئی نمبرا لوٹے؟ من گزابے کے چکے نمبرا لوٹاں۔ گزاپے کہ کوان چک نمبر لوٹے، بیبگر ءِ، سلیمان ءِ، بلے مانو ریکارنی۔ آ ڈالیں سبیل، ما سلیمان ءِ گوں بیبگر ءِ نمبر ءَ چی کیں؟ من گزابے کہ ہما جنکیں چک ءِ نمبر ءَ لوٹے، ہمے کہ وانگا ایں۔ واجہ توبہ، توبہ، توبہ۔ واجہ من ءَ اے وڑیں گپ مگوش۔ چتو من ءَ اے وڑیں گپ مگوش؟ تو وتی کاراں بچار۔ توبہ، توبہ، توبہ۔ تو زاناں کجا ملا یے؟ واجہ من ہر چیزاں، ہرچ کار کنگاں، تئی گپ راستاں، من ہرچی گوشے بگوش، من وتی دیم نائین کتا۔ نہ من اے وڑی کار کتا واجہ، نہ من اے وڑی کار کئیں۔ من اشاں دست ءَ بستگاں، من اے وڑی کار مگوش۔ تو کئے تو منی کارا نہ کنے؟ تو منا جواب دیئے؟ واجہ من ترا جواب نہ دیں۔ من اے وڑی کار منی دستا نہ بی، من زندگی اے وڑی کار نہ کتا۔ منا اے وڑی کار ہوں مگوش۔ تو کئے منی کارا نہ کنے؟ تئی پت کا منی کارا۔ من اگر رستگا تو منی کارا منا جواب دیا۔ ہاں؟ ہمودا رستگا تو منا جواب دیگا ئے۔ اگاں تو منی کارا نہ کنے نا، تو مئے بازارا گڑا نہ نندے۔ واجہ، تو منا بکش، من ہر رات بکن، بلے اے وڑی کار من دستا نبی۔ آو نبی، بزاں اے کارا نبی۔ بنند گڑا پیش دار منا بازار۔ بازار تو بنند گڑا پیش دار گڑا۔ گیاندی شمے چکا کپا۔ اللہ تعالی شمے مئے جستا بکنا۔ یا اللہ کشور دگہ کار دندا نی۔ یا اللہ، دعائے عرشا چہ گوش دار۔ اے واجہ منی حقانی جستا بکا۔ اے واجہ تو کاشک بتا چہ واجہ رندا بکپا۔ یا اللہ، مارا غریبا ہچ جاگہ عزت نی۔ واب منی تیری۔ بکن کار، بکن کار، اے واجہانی کرا انگہ ملکا شکر و منت نی۔ اے وڑ گڑا؟ اوف، او، نہ سین بو، نہ دست بو، نہ پاد۔ اوہ۔ بنند ہمدا تو، ہمے وڑا بنند۔ شما کار نہ کنے، شما کاری نئے، شما کاری موہ نئے۔ منا ناکامیں کہ من وتی باگ ترا داتا۔ ما واجہ چتو کار نہ کنیں۔ آمین وا تو سرپدے۔ ہور بو، بش بو، نا وا ہراب بوتاں۔ چتو نا ہراب بوتگاں؟ اے دگرانی مچانی سرے نا شر بوتگاں، منی نا ہراب بوتگاں۔ کئی نا واجہ شر بوتگاں؟ کس تی شر نہ بوتگاں۔ اناں تو نا دزتگاں، لوگا برتگاں گوں۔ تو چونا منی وامدارے۔ اے ابا وہ کاری نہ وا شما۔ ما ہر ٹیبا من چو کہیں نشتا۔ کاری نہ، کاری شکل شک گون نے کاری گے۔ یا مادری بگائے ہستے نا، ایشی سچک بازار گند کتا اشتا۔ اے گونڈواں ہرابیں راہ پیش دارگا ایں۔ جنکوئی بچکوئی بارے کجا چتگی نا، ایشاں ہمے راہ برگا ایں گوں۔ ایشاں انو ناچ سکارینگا ایں۔ پدا ابا منی سنگا زانے چے گوشاں؟ ہاں۔ گوشی پہ لوگ پہ لوگا روتے نا، جنکانی نمبراں پچگی، رو بچکاں داں زرگی۔ ابا تو اشیا لوٹائین، اے مئے بازارا سک خراب کنگا ایں۔ تو اشیا گپ بجن گوں، اے سک خراب روگا ایں۔ مچو بے میار بوتو، تانکہ من زندگاں، من وتی بازارا خراب کنگا نیلی۔ من وتی بازارا چو گندگیا نیلی کہ بازار گند بکن مئے بازارا۔ تو چٹ اتکے، تو شر کتا منا حال داتا۔ من بزانی، مادری، پادری کئیں ہمے بزانتے۔ دکان، تو برو کار چلوپگے بکن۔ دکان، بجلی کیتی منی آ باگا مین شریں۔ شریں واجہ۔ اشکو؟ شریں۔ من پہ۔ ہاں۔ اے ما زانی نیے، ایشی ما بریں ہمودا کشاں بکن بیا، اے نیت ما زانی نیے۔ منچو، اے لازم کہ منی نفر شتا، ہاں۔ اچون یے؟ نیت ترستی نا۔ کیتی منچو کیتی، برداشت کن۔ مادر چشیں نہ کہ میتی کیتی۔ بار چارمی بلے کہ آ برا کدیں گھنٹہ پورا ہیں، پیدا ادا چے کنگا ہیں۔ کیتی منچو منی نفر شتا، یہ اوش کے کیت لازم۔ بسم اللہ۔ واجہ سلام علیکم۔ وعلیکم السلام۔ واجہ جوڑے شما؟ وش۔ ڈاکٹر برابر ہے؟ شما نازرک طبیعت وشیں؟ کس مادر دیما۔ بسم اللہ۔ من نزانی من ترا جنکے بگوشیں یا بچکے بگوشیں، تو چی یے؟ واجہ آ تئی وتی لائکی، منا جنینے گوشے یا مردینے، اللہ منا ہمے پیما کتا، منا ہرچی گوشے منا قبول نی۔ تئی ہلاپا بازیں شکایتے اتکا، تو مئے بازارے مردماں درستاں ہراب کنگائے۔ تو لوگا روئے، جنکانی نمبراں پچ گرے و بچکاں دیئے، دگہ بازیں کار ہراب کنگائے تو۔ دو گونڈو تو داشتا، اشاں ناچ سکارینگائے، تو اشاں وتی وڑا کنگائے۔ کے گوشی واجہ، اے گونڈو من ناچ پرمائینگا؟ انچو کہ شمارا وتی چک دوست باں، اے انگت گونڈو منا دوست تراں۔ نہ من پتی آں، نہ من ماتی آں، بلے اے دوئیں گونڈوانی واسطہ من پت و ماتی آں۔ واجہ، منی دست ء ہرچی بی، من اشانی واسطہ کنگا آں۔ من گوشی گواتی کشی، اشانی دیم دزی مبا۔ واجہ، تو گوشے اشاں من ناچ پرمائینگا آں، اشاں من غلطیں سوج دیگا آں، اشاں من غلطیں راہ پیش داری، کسی وتی چکے بارا ای وڑ سوچی؟ بازیں مردمیا شکایت کتا، من ہچ نہ گوشتا۔ نوں بازینی گوشگا ما چمے وت دیستگ۔ نوں تو مئے علاقہ ہراب کنگائے، ما ترا وتی علاقہ چی کشیں۔ تو ادے نندگے قابل نئے، تو وتی بونڈکاں بند، چداں چی برو۔ واجہ، من گریبیاں، منی دست چیا رسی؟ تو کہ گوشے بونڈکاں بند کہ برو، من رئی۔ واجہ، بلے من ہچ غلطی کارا نہ۔ من تو گودی ڈاکی دوچی، سوری بھی معلومی جائیں، و لیٹی گری۔ واجہ، منی کار ہمیشہ تو سجی دکان ء تر جست کن۔ آمینی ماہ و روچاں من بغیر جست ء یکے پپ کسر نہ چینی۔ بس، بے ادب۔ تو مردمان دروگ بند کنے، راست گوش بس تو ئے۔ ایدگہ شری شری مردمان دروگ بند، بس راست تو گوشے۔ تو وتی جندا بچار، تئی گپ باور کنگی گپ، تئی حالات انچیں۔ مادوری مردم نہ بوتا، بایدیں کہ تئی جندا دیری تیری بجتی بکشتیں۔ شما درستی مردم نشتگے دیوان کتا منی گلینگے واسطہ، آیا کہ علاقہ خراب کتا، آیا شما نگندے؟ واجہ، ہما کہ کش با کنا، نشہ با کنا، علاقہ ہمایا خراب کتا۔ واجہ، برو ساکیاں بچار، ای کسادی کسادی بچکاں نشہ کنگایاں، ای نشہ کجا چہ زورگایاں؟ ہمی نشہ باکنوکا گلینے، گڑا مئے علاقہ شر بی۔ اسکول ہستی، ماسٹر ڈیوٹی نہ دیاں، اسپتال ہستی، ڈاکٹر نی۔ روڈن ٹھیکہ زوراں، زر وراں، روڈ ہما وڑاں۔ اگہ شما گلینوکے، گڑا ہمیشہ گلینے۔ منی پیمی گریبے جنگ و کشگ و گلینگا شما ہچ پائدہ نہ رسی۔ ہمے وزیرا کہ ما ووٹ دی، 5 سال ما اشانی شکلا نہ گندی، ٹھیکاں پدا وتی مردمان دیاں۔ زر و سولراں وتی مردمان دیاں، گریبے لوگا ہچ نہ گوئی، شما گلینوکے گڑا ہمیشہ گلینے۔ بس کن، من دگہ ہچ نزانی۔ مئے پیسلہ ہمیش انت کہ تو مئے علاقہ گند کنگائے۔ کجا روئے، کجا نہ روئے، تو وتی مستر وت ئے۔ اگاں من ترا وتی علاقہ دیست، ترا الٹا درنجی، ترا گونڈواں پرمائیں، ہمیچو سنگ ترا بجنا، ہمیچو ڈوک ترا بجنا، تی ساہ در بیت۔ اے دوئیں چکاں ہمدا یلہ دے، دگہ تو اے دوئیں چکاں وتی ورا گرک کنے گوں۔ واجہ، منا جنے، کشے، ہرچی کنے بکن۔ منا ہر جاگی گوشے، من رئی، بلے من اے دوئیں چوراں حالا نہ دئی۔ واجہ، من ہر جاگی رئی، اے دوئیں منی ساہا بستگ۔ اول اللہ، دومی ایشاں من رودینگایاں۔ من شر سرپد ء ادے حالتا، کے چی کنگائیں و کے چی نہ کنگائیں۔ بس مارا ہمے گریبی ء نام پریں۔ ما شر سرپد ء ادا کے چی کنگائیں و کے چی کنگا نئیں۔ ما اے چوروا شمارا من نہ دیں۔ اے چوروانی باندا دستا گری، ما اے ملکا درکائیں رئی۔ وش شما نشتگیں۔